دعای ابو حمزه ثمالی ریترسی قسمت نپو خدای رخص مدد کا تلاوت بید. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. اللهم صل على محمد وآل محمد. إلهي وسيدي وعزتك وجلالك، لئن طالبتني بذنوبي لأطالبنك بعفوك، ولئن طالبتني بلؤمي لأطالبنك بكرمك، ولئن أدخلتني النار لأخبرن أهل النار بحبي لك. إلهي وسيدي، إن كنت لا تغفر إلا لأوليائك وأهل طاعتك فإلى من يفزع المذنبون. خدایا لنی آغا لنی مولا لنی گوپا اگر یری اولیا کن نخازر گکھنا یری تاعدنا بندگی بکھن کنتا بخشش بچا انا فإلى من يفزع المذنبون. نتوز گناهکار پوز ینگر پناه کروگ یناز گلتا سے فرار بو پناه کروگ. وإن كنت لا تكرم إلا أهل الوفاء بك فبمن يستغيث المسيئون. إلهي إن أدخلتني النار ففي ذلك سرور عدوك، وإن أدخلتني الجنة ففي ذلك سرور نبيك، وأنا والله أعلم أن سرورك نبيك أحب إليك من سرور عدوك. دعاء أبو حمزة ثمالي إن شاء الله ولكن يوم توفيق سونس دكتوك. دي دعاء بيغتا تونت كاملا إمام السجاد عليه السلام غتغيات تغيد خدای رحمت پہ طرف لہمیشہ توجہ بوز. اگر چنگتن گناہکارین معصیت لن سید گناہ لن سید اما خدای رحمت پچھویود چی بسان ادی روحیا پو ادی امید پرنگ زندہ بوز. دی فراز نجملات پن کسل مولد خدایا اگر یرزنا بهشتن چگنا بهشتن داخل بنام یری پیغمبر اشرف مخلوقات تدکنرگمو چچین. اگر نہ جہنم داخل بنام یری دشمن کن تچین. اهل بیت درگا خنزرین دکسنا جهنم کرنا کون دشمن کن تدکا چچین. بهشتن داخل بنا پیغمبری فیق بتچین. والله قسم بخدا نزگغید یری پیغمبر بو تچس پو یری دشمن کن تچس پیکا یرز دولالک سنرگلوکس نمحبت جق چین. یری پیغمبر تچس پولا یردم چین. پشان خدایا یری پیغمبر لرگا کنین جهنم دشمن تچیود بهشتیانو پیغمبر نآل پیغمبر تجایود. خدایا دیر دیان من امید پکوره یری درگاه للوک سید دیون غتان آیاتان سین اگرچه امام سجاد کری فیق بز دعای شکل انوگ مولد اما غتان معرفت نشستا سین زندگی دی تر پیک امید دوگ یرانرگا کنین پیغمبری اهل بیت پیغمبری. اللهم إني أسألك أن تملأ قلبي حبا لك وخشية منك وتصديقا بكتابك
وإيمانا بك وفرقا منك وشوقا إليك. خدایا نسنين بو يري غم اندوه نسكون، نسنين بو يري شوقنا رغبتنا محبة نسكون. يا ذا الجلال والإكرام حبب إلي لقاءك وأحبب لقائي، واجعل لي في لقائك الراحة والفرج والكرامة. اللهم ألحقني بصالح من مضى، واجعلني من صالح من بقي، وخذ بي سبيل الصالحين، واعني على نفسي بما تعين به الصالحين على أنفسهم، واختم عملي بأحسنه، واجعل ثوابي منه الجنة برحمتك، واعني على صالح ما أعطيتني، وثبتني يا ربي ولا تردني في سوء استنقذتني منه يا رب العالمين. اللهم إني أسألك إيمانا لا أجل له دون لقائك، أحيني ما أحييتني عليه، وتوفني إذا توفيتني عليه، وبعثني إذا بعثتني عليه، وأبرئ قلبي من الرياء والشك والسمعة في دينك، حتى يكون عملي خالصا لك. اللهم أعطني بصيرة في دينك، وفهما في حكمك، وفقها في علمك، وكفلين من رحمتك، وورعا يحجزني عن معاصيك، وبيض وجهي بنورك، واجعل رغبتي فيما عندك، وتوفني في سبيلك وعلى ملة رسولك صلى الله عليه وآله. اللهم إني أعوذ بك من الكسل والفشل والهم والجبن والبخل والغفلة والقسوة والمسكنة والفقر والفاقة وكل بلية والفواحش ما ظهر منها وما بطن. خدایا غفلتنا، سستنا، کسالتنا قلمت ديونغان مشتان غزيري طرف لپنا كويت. وأعوذ بك من نفس لا تقنع، وبطن لا يشبع، وقلب لا يخشع، ودعاء لا يسمع، وعمل لا ينفع. وأعوذ بك يا رب على نفسي وديني ومالي. قناعتنا çok muzmet bi de nafus pe shitang na pana kyung diari taraf la midang spi dil to shitang na music spi singing pe shitang na قبول مشايت بدعاء بشتانا نفع مت بعملنا لسكن شتانا يا ريت طرف لبنا يوم خدايا.
وأعوذ بك يا رب على نفسي وديني ومالي وعلى جميع ما رزقتني من الشيطان الرجيم. ديون گنگ ما شيطان الرجيم كان شيطان يري طرف لپنا كونت. إنك أنت السميع العليم. يران شسكني أشيبين يران دعاء كلا ينكني أشيبين. بس دیا فراس بے کا بندس اکتفا بید پیام نفرین پو دی دعا کنیان نکچک پاو خدای رحمتی کا نظر بوز ینگ تنگا چھچا پیام چک دی دعا کنیان دیو تو بید دیرین چن کنی چام چسنیانوگ عشق و محبت و درد خدا دوک زربا ونگتا دی دعا کنیان یاد تنگید عزیزانون سنگیانوگ سنگین حرم خدا این روایتانوگ یود دی سنگین پیانوگ خدا کرنگ مت پیانگ چک جگہ متون زر بی پیام پنفرین پونگتا تنگید چیکا سلموز خدایا اگر جهنم اکره چگنا داخل بنا لأخبرن أهل النار بحبنا. جهنمی دی عذاب پیانتانا غزیرنگ نسبت لدشمنی میجاق ناراحت میچا اهل جهنم غز اعلان تانو غزروگ غدی خدا پولا دوسیود خدای عاشقین خدای محبین. آغا امیر المؤمنین فیق بین دلا اشاره بزکنین مولای فیق بجملات کتن کسل مولد خدایا اگر جهنم کیوں سنگتانا غز جهنم داخل بزر مزر بلکہ غزیران لزرو غبهشتیانوک داخل باز دو چیازر بنانی تمام بهش بگن ما یرانین یری رضایت نرن لوس پوین اگر یران راضی سو سے جہنم کھریاں تانگنا کی چھچا مندی در پو لیکن دیانو کھران علی لبہشین سجال لبہشین خدایا باز ہم زروک غیری رکھانین غیری عاشقین غیری محبین. يرانني سرور وسالار شهيدان امام حسين عليه السلام في قبسان شير جانوك مولد خدايا تركت الخلق ترا في هواك وأيتمت العيال لكي أراك. دي جملات كن مولد ارزبت غتیسیانو غن عشق خدا مت بیان چنگ می دوک پر گوشین چو لعزیزانون لروزدار کن خدایا از تمام یود پیدارایی کن گنگمام یاری عشقی لمیانوگ یاری رضایتی لمپیانو سکر بسو آل امام حسینی رگلوسیا کریود کنون خدایا یود کن کن گنگما فاز سکیوز وأيتمت العيال لكي أراك. ياري عشقي لم يغنوك إذا معصوم يتيم بارغوز نسانا حاضر سو ني سكيننا رقينا ني زينب نرنچن كن گنگ ما فنگ مرغوز نسانا نز فنگ مو اختيار با إن قطعتني في الحب إربان لما حن الفؤاد إلى سواك خدایا یاری محبت نعشقیانوک اگر نیرگو قد عنا قد اچارگوس نسانا نسنی پیارنگ من کنچک لنگس جگہ میتانگ پھر بھی یاری طرف لنظر جگتک خدایا. امام حسین فیق پوز
عشق و محبت خدایی پو عالم لستاز صام تسيانوك محبت يوتسوك امام حسين لتهون خدا يرسان مزاد په دین په پایمال چندوک خدای دین په نابود چندوک اگر چرتخ فیود يزيد برابر انلاس نقد اچھچیود تمام رنچان کنگان ما یتیم چچیود سریمو چچو زینب نوم کلثوم نرنچان کنی گونی کنا برخدا هن هٹیا سو سے سارت سفر بارگو شایود اما دیون گان ما یتنان كسلمز كان دين محمد لم يستقم إلا بقتلهم فيا سيوف خزيني لشمشيرون اگر نیا پوچس کھوس بدین پو نا حسین قاتل سو سمت پا زندالو شمدنا یوسک نا حسین اردا بشیک نا حسین شهید بشیک دلم پیانو خدای رضایت نرلوس پردمز حسینی لإمام حسين ارقالوس يود كانون آخر كار قتوك حجي قدهن مولا كربلاء جسمت السيك زمفنا رواية زمولت فرقة بالسيوف وفرقة بالرماح فرقة بالحجارة والخشب والعصا ملعون كن قوما كور سوزنا مولايك شمشير تاما سوزنا نيزة تاما سوزنا ردار يابا سوزنا شينا برقنا تاما الله دناريك مبارك يرغو قدانا قداباس تكورانا تكورا باس يازدهم محرمة زينب مكرمة واليالا ميم حسين الرباس بموزين شانا بوسيطان زربنا زينب نسحين سالم مجاقيت وملو ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان خدایا باری لا هير عشق محبت نچسين أهل بيت عشق محبت جغ بجغ زندگو يا الله نچسين كن محبت معرفة أهل بيت نير ذات بك يرس پرگوچو يرس کنچو خدایا باری لا چسين کنانو محبت نيري معرفت بمستقرنا مستحكم گوچو يا الله آنچی لحظة قرآن أهل بيت نجدا مگوچو يا الله پروردگارا غچی اعمال کن غچی روزان يري درگال بوجه احسن قبول بوس ربنا تقبل منا انك انت السميع العليم بحرمة محمد وآله الطاهرين.